علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پیو سرائیکستان ٹی وی دا پروگرام ڳالھ مہاڑ۔ تے اڄ ساݙے نال جیڑھے مہمان ہن، اے وائس چیئرمین ہن محمد پور دیوان، یونین کونسل پیرو والا۔ پیرو والا۔ انہاں دا ناں ہے بخت علی خان۔ تے اے سیاسی تے سماجی شخصیت ہن اور انہاں نال اڄ ڳالھ مہاڑ کریسوں، انہاں دی زبانی سݨسوں کہ اے عوامی نمائندے ہن تے عوام واسطے اے کیا کجھ کریندے پن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ورحمۃ اللہ، ٹھیک ہے، بالکل۔ پہلے تاں تہاکوں خوش آمدید آکھسوں اساں کہ تساں سرائیکستان ٹی وی دے اسٹوڈیو آئے وے۔ جی، جی۔ تے اپݨے وقت وچوں، قیمتی وقت وچوں ٹائم کڈھے وے۔ جی۔ تے تساں سب تھوڑا جیہا ݙسیسو کہ تساں ماشاءاللہ نائب ناظم ہو۔ جی، جی۔ اور ہلیلی والا یونین کونسل محمد پور دیوان دے۔ جی، پیرو والا۔ پیرو والا، سوری، پیرو والا۔ تے تساں کتنا عرصہ تھیا تہاکوں سیاست وچ آئے ہوئے؟ جی، میکوں ویسے میڈم صاحب، ہک تاں میں تہاݙا ٻہوں بے حد مشکور ہاں کہ تساں اپݨے چینل وچ دعوت ݙتی ہے، سݙوائے ساکوں۔ تے بہرحال میکوں تے اے ہے کہ بھئی 15-20 سال کنے میں سیاست وچ آیا، حصہ کیتے سیاست وچ، عوام دی خدمت کیتی ہے، عوام نے محبت کیتی ہے۔ بہرحال ساکوں سلیکٹ کیتے نے، اساں وائس چیئرمین میں بݨ ڳیا، لیکن بݨݨ دے باوجود اے ہے کہ بھئی نون لیگ دی حکومت ہے، کوئی انہیں یعنی کہ کوئی اس قسم دا ساکوں فائدے نہیں ݙے سڳے، بالکل نہ اساں کوئی عوام دی خدمت کر سڳیوں، نہ کوئی عوام کوں ابلیج کر سڳیوں، نہ انہاں دے کوئی مسائل حل کر سڳیوں، کیونکہ انہاں دے کوئی اختیارات، کوئی پاوراں ساݙے کنے نہ ہن۔ اچھا، اے تساں جیویں ݙسیندے پیو کہ نون لیگ دی حکومت ہی، تساں میرے خیال وچ پاکستان مسلم لیگ نون دے تے کوئی تہاݙے کول عہدہ وی ہا، کیا ہئی؟ جی، میں مسلم لیگ نون دا سینئر نائب صدر ہم میں۔ سٹی دا، اچھا، سٹی محمد پور دا سینئر نائب صدر رہیا۔ ٹھیک۔ حالانکہ جیویں تساں گلہ کریندے بیٹھو کہ سابقہ حکومت جیڑھی ہے نون لیگ دی، جی۔ انہاں نے جیڑھا الیکشن تاں کرا ڳھدے سپریم کورٹ دے آرڈر دے اتے، لیکن انہاں نے نہ تاں فنڈ ݙتے، نہ اختیارات ݙتے۔ صحیح ڳالھ ہے کہ بھئی نون لیگ ہے جیڑھی نا بالکل ہی بلدیات والے سسٹم کوں اے بالکل چاہندی وی کائنا ہئی، نہ ہی دے وچ او دلچسپی رکھدی ہئی، نہ اے الیکشن کراوݨ چاہندے ہن۔ لیکن اے سپریم کورٹ دی بس او مہربانی سمجھو کہ او انہاں نے مقصد انہاں کوں ذرا سپیڈ ݙتی ہے، انہاں دے وجہ کنے انہیں کرائے۔ ساݙے تے خیر ظاہر ہے قائدین ہن، لیکن اتھوں کر جلے اساں عوام دا فائدہ نسے ساکوں نہیں ݙے سڳے، اساں انہاں کوں فائدے نسے ݙے سڳے، انہاں دے کم کار نسے کر سڳے۔ ظاہر ہے پچھے بندے بذہن تھیندے پئے ہن، لیکن او ایہو ہی ول فیصلہ کیتے کہ بھئی اساں نون لیگ کوں الوداعی کر ݙتا ہے۔ میں پی ٹی I اچ آ ڳیا ہم، جوائن کر ڳھدا ہم۔ ہݨ وی الیکشن ہے پی ٹی I دی طرفوں، میں انشاءاللہ اے اپݨا سردار جعفر خان لغاری ایم این اے اوں حلقے دے وچوں، اور سردار حسنین بہادر خان دریشک صاحب ایم پی اے منتخب تھئن۔ یعنی کہ تساں اپݨی جیڑھی تساں نون لیگ دی طرف توں سینئر نائب صدر ہاوے، محمد پور دیوان سٹی دے، جی۔ عہدیدار ہاوے، او تساں استعفیٰ ݙتا، ول تساں جیڑھا نا اپݨا پی ٹی I دی وچ شمولیت کر ڳھدی۔ جی۔ ہݨ P T I the government کوں تہاکوں کیا توقعات؟ وزیر اعظم عمران خان دی ٻہوں وݙی اے پالیسی ہے کہ بھئی اے جیڑھے اختیارات ہن، اے جیڑھے فنڈ ہن، ایم پی اے، ایم این اے کوں نہ ݙتے ونڄن۔ اے جیڑھا نا ڈائریکٹ اپݨا بلدیاتی نمائندے کوں، چیئرمین کوں، اپݨا ہݨ تاں خیر اے چیئرمین یا وائس چیئرمین اے نون لیگ دا ہی ہا، لیکن اے پی ٹی I دا جیڑھا نا ہݨ ناظم تے نائب ناظم والا او سسٹم ہے کونسلر، انہیں کوں او اے ہے کہ بھئی انہاں دی پالیسی ہے پی ٹی I دی کہ بھئی فل اختیارات، فل پاوراں انہیں کوں ݙتیاں ونڄن تاکہ اے عوام دے نمائندے ہی ہن، عوام دی خدمت اے لوگ کر وی سڳدن، کریسن وی صحیح۔ یعنی کہ تساں مطلب مطمئن ہو؟ اساں مطمئن ہوں، بالکل۔ اچھا، جیویں الیکشن دے کول پہلے وزیر اعظم عمران خان نے اعلان کیتا کہ میں سرائیکی جنوبی پنجاب صوبہ بݨیساں۔ جی، جی، بالکل، بالکل، اے حقیقت ہی ہے۔ ویسے انہاں دی نیت ہے جیڑھی نا ساݙے اپݨا قائد دی، وزیر اعظم عمران خان صاحب دی، کہ بھئی انہاں دی نیت بالکل صاف ہے، جیویں عوام دے نال وعدے کیتے نے، انشاءاللہ اوویں نبھیسن۔ تے نظردا پئے کہ بھئی اے وی 100 دن دے اندر اندر ہی بہرحال تہاکوں ایندا ڈھانچہ صوبے دا، سرائیکی صوبے دا، بہرحال نظر آسی اور تبدیلی وی انشاءاللہ اے تہاکوں مہینے، ݙو ترے مہینے دے اندر اندر نظر ویسی کہ بھئی تبدیلی ہݨ واقعی پی ٹی I نے کر ڳھدی ہے۔ جی، ٻیا ہک ٻہوں وݙا اعلان تھئے، جیویں ناصر، اپݨا، انہاں نے، آئی جی جیڑھا اتھاں ہئی خیبر پختونخوا وچ، جی۔ ناصر درانی۔ ناصر درانی، جی۔ انہاں نے جیڑھا نا پنجاب وچ انہاں کوں جیڑھا پولیس دے نظام کوں ٹھیک کرݨ واسطے انہاں نے ٹاسک فورس دا انہاں کوں انچارج بݨایا۔ جی۔ تے کیونکہ سارے پنجاب وچ زیادہ تر جیڑھی سیاست تھیندی ہے، او تھانہ کلچر ہے نا۔ ہاں، بالکل۔ تے کیا ہی سمجھدے ہو کہ جیڑھے عمران خان دا ہک اعلان ہے کہ میں سیاست کوں جیڑھا نا پولیس تے سیاست الگ کریساں؟ بالکل ٹھیک۔ اوندی اے ہے کہ میں تہاکوں ݙساں، ناصر درانی صاحب جیڑھے نا، او خیبر پختونخوا وچ اپݨا وزیر اعظم عمران خان لئی رہ ڳئے، انہاں دے اتھاں جیڑھے نا ریکارڈ جیڑھا نا اتھاں اوندا ٹھیک ہا، بہرحال پولیس دا انتظام وی ٹھیک کر ݙتا ہا۔ ہک ظاہر ہے، ہک ادارے دا سربراہ ہے، اگر سربراہ اگر صحیح راہسی تے ظاہر ہے او عملہ تلے وی نیچے وی، او وی مقصد ہے صحیح راہسی۔ اگر ادارے دا سربراہ ہی غلط ہے تے صاف ظاہر ہے عملہ وی او پچھے اللہ دے حوالے۔ لیکن اے ہے کہ بھئی ہݨ تبدیلی تہاکوں بالکل نظر آسی۔ او اعلان کیتا ہا نے کہ بھئی لیسوں، لیکن ہݨ میݙے علم وچ نہیں آندا پیا کہ بھئی ہݨ پتہ نہیں انہیں ناصر درانی صاحب کوں لینے یا کݙݨ لاوݨ چاہندے۔ ٹاسک فورس دا جیڑھا ہے، انہاں نے جیڑھی پنجاب پولیس کوں ٹھیک کرݨ دی ہک ٹاسک فورس بݨائی، ہوں دا ان کوں انچارج بݨا ݙتا ڳیا۔ باقاعدہ نوٹیفکیشن وی جاری تھی ڳیا، باقاعدہ ہے کہ انہاں کوں انچارج بݨا ݙتا ڳیا۔ ایندا مطلب ہے کہ او پوری صورت حال جیڑھی ہوسی پنجاب پولیس دے حوالے نال، او انہاں دا جائزہ گھنسن، اوندا مطابق عمل درآمد کریسن۔ اچھا، اے جیڑھا ظاہر ہے۔ وچوں مطلب ہک ٻہوں وݙا چلدا رہیا کیس، جیندا کہ چیف جسٹس صاحب وی ایندا نوٹس گھدی پئے۔ اے اپݨا اتھوں دے ظاہر ہے جیڑھے اے کھڑن تھئے، اے ہن نون لیگ دے نال، نون لیگی تعلق نے، بیوروکریسی تیری ٹوٹل ہی کھڑی ہے پنجاب دے وچ۔ اے ساری دی ساری وی نون لیگ دی انتظامیہ ہے، نون لیگ دے بندے ہن، اے ڈی سی او ہووے، اے ڈی پی او ہووے، اے ایویں اپݨا ڈی ایس پی وغیرہ ہن، یعنی کہ ایں رینج تک جیڑھے نا، ایس ایچ او دی رینج تک جیڑھے ہن نا، اے نون لیگ دے ہی ہن، انہاں دے بھرتی شدہ ہن، انہاں دے اے لوگ کھڑے ہن تے بیوروکریسی تقریباً ہنیں دی ہے۔ بہرحال میں تے اے آکھساں کہ بھئی انہاں کوں تبدیل کیتا ونڄے، ورنہ اے ہن کہ بھئی اے ظاہر ہے پی ٹی I کوں، اے پی ٹی I جماعت کوں اے بدنام کریسن، انہاں دے نمائندے کوں وی، انہاں دے ایم پی اے، ایم این اے کوں وی اے ڈاؤن کریندے پئن۔ بہرحال اے اچھی ڳالھ کائنی۔ میں اپݨے قائد وزیر اعظم عمران خان کوں التجا کریندا کہ بھئی اے جیڑھی بیوروکریسی ہے، مہربانی کرن کوئی ٻئے ضلع چوں چا تے ٻئے ضلع پاون، ٻئے ضلع چوں چا کے ٻئے ضلع پاون، تاکہ بیوروکریسی ہٹ ونڄے، لوگیں دے عوام مسائل، آخر ظاہر ہے ایم پی اے، ایم این اے عوامی نمائندہ ہی کریندے۔ ہݨ کون اتھاں آ کے، فرشتہ آ کرے تے انہاں دے مسئلے حل کریسی؟ ظاہر ہے اوں آکھݨا نہیں بھئی اے پٹواری اے تبدیل کر، یا اے مقصد ہے پولیس والا اے خراب کریندا کھڑے، کݙݨ دا کھڑے، 8، 8 سال دے، 10، 10 سال دے مقصد ہے لوگ اتھاں اگر حاوی ہن، کریندے کھڑن کم، ڈی پی او ہووے یا ڈپٹی کمشنر ہووے یا ایس ایچ او ہووے، ہکے اسٹیشن دے اتے کھڑن، دھکیوں کھڑے رہن؟ یعنی کہ اگر انہاں کوں تبدیل کرݨا چاہیدا ہے۔ جی بالکل، تساں ناظرین سݨدے پئے ہو کہ بخت علی خان صاحب جیڑھا ہے نا، مطالبہ کریندے پئے ہن کہ بیوروکریسی جتنی وی ہے پنجاب دے وچ خصوصاً، اے ساری جیڑھی ہے نون لیگ دی لڳی ہوئی ہے، نون لیگ دے بندے ہن اور انہاں کوں تبدیل کیتے ونڄن کہ بھئی وزیر اعلیٰ، کیونکہ ہݨ ساݙا تونسے شریف دا اپݨا سرائیکی ہے، تے ہوں کوں کیا توقعات ہن تہاݙیاں؟ کیا او سارے ڈی جی خان ریجن کوں جیڑھا ہے او ہوں لیول تے گھن ویسن کہ اتھاں پاݨی دے مسائل ہن، اتھاں مطلب خوراک دے مسائل ہن، ہیلتھ دے مسائل ہن، سڑکیں دے مسائل ہن، ڈھیر سارے بے روزگار دے مسائل ہن، تے کیا او قابو پا گھنسن راجن پور، ڈی جی خان یا ساݙا جیڑھا سرائیکی بیلٹ ہے، ہیں حوالے نال تہاݙا کیا؟ جی جی بالکل۔ سب توں پہلے تے ٻہوں وݙی خوشی ہے کہ ساݙے جنوبی پنجاب دا ہی ٹرائبل ایریا دا ساݙا وزیر اعلیٰ تھی ڳئے۔ اے ساکوں ٻہوں وݙی خوشی ہے۔ اساں اپݨے قائد عمران خان دا، وزیر اعظم عمران خان دا ٻہوں شکر گزار ہیں کہ انہاں نے جیڑھا نا اتھوں جنوبی پنجاب وچوں وزیر اعلیٰ منتخب کیتے، ایندا شکریہ ادا کریندے ہیں۔ ݙوجھی چیز اے ہے کہ بھئی اے ٻہوں وݙے، آخر ظاہر ہے اتنا یعنی کہ ہک ادارہ تباہی تھیا کھڑے، علاقے دے علاقے تباہ تھئے پئے۔ ظاہر ہے اونکوں کنٹرول کرݨ دی خاطر، اونکوں ترقی اچ ݙیوݨ دی خاطر ظاہر ہے ٹائم تے لڳݨا ہی لڳݨا ہے نا۔ ہݨ اے تے نہ آکھن جو ہݨ ہک جمعہ جمعہ اٹھ ڄہاڑے تھی ڳئن آ تے کہ بھئی اے تساں معاملات ہن جیڑھے نا، اے بس مہینے ساکوں سیٹ کر ݙیو۔ اڄ ہک گھر دا فرد ہے، اوندے پچھوں کنبہ ہے، او گھر دا ہک اگر او انچارج ہے، او اپݨے گھر کوں نہیں سیٹنگ کر سڳدا ہک ݙو چار ݙینہہ وچ یا مہینے 15 ݙینہہ وچ، تے اے تاں ہک پورا پنجاب ہے، ضلع ہے، ہک صوبہ ہے، تے اوندے وچ ظاہر ہے آخر ایندے وچ ٹائم لڳݨے، انشاءاللہ تبدیلی تہاکوں نظر آوسی، انشاءاللہ۔ اے ساکوں خوشی ہے۔ ول ݙوجھی پالیسی انہاں دی اے ہے کہ بلدیات دے ادارے کوں اے جیڑھے نا، اے فل پاوراں، فل اختیارات، یعنی کہ ہک ناظم تھی ڳیا، یعنی نائب ناظم تھی ڳیا، اگر اوں کنے تلے اگر ممبر وی ہے، جنرل کونسلر وی ہے، اوں کنے وی فل اختیارات ہوسن۔ تے ایندے نال ہی میں جناب تہاݙا ٻہوں شکریہ ادا کریندی ہاں کہ تساں تشریف گھن آئے وے۔ ول نویں پروگرام دے نال، ول نویں مہمان دے نال حاضر تھیساں۔ ہوں ویلے تک اللہ حافظ۔